ویورز، اج میں سیم سہری کن گیا، جیڑی پہلے ناشتہ کرنا ہونا سا، اوہ ہے جی، کیونکہ مکی پھر یاد اچھنی سی، تے میں اے کرنا ہویا اج۔ چاہ، پراٹھا ود گھیو تھوڑا جہا پایا وا اپر، انڈا تے اچار، تے اج نال ایکسٹرا دہی ہے۔ دہی کھاساں کیونکہ سہری واسطے دہی چنگا ہونا۔ کھانے تو اچھو نہیں تے میں کھان لگا نے۔ 6.8۔ باہر دھپ نکلی ہوئی ہے۔ تاریخ ہے اج مارچ نی 25، یعنی 25 آف مارچ۔ تے روزہ ہے اج چودھواں، دیہاڑا سوموار۔ اج دھپ صحیح چڑھی ہے۔ ابا ککڑاں نا پنجرا صاف کرنے پے، سویرے سویرے اٹھی کے پتہ نہیں کیا کرنے پے۔ ہاں، پنجرا صاف کرنے پے۔ کہیں تک کتنا کتنا چمکنا پیا اج۔ یعنی 8 بجے تک 7-8 منٹ ہوئے۔ دین اس طرح نکلیا وا کہ دھپ چموٹنی۔ ویورز، ساڑے گھر آیا وا ڈش ٹھیک کرنے والا، یعنی کہ ڈش ساڑی خراب ہوئی کوئی رات نی۔ بندہ کوئی آیا وا، کوٹھے پر جلنے تکنے کیڑا بندہ آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ محترم، کیا حال ہے؟ اللہ کا شکر، تساں ڈش نا کم سو کرنے ہو؟ اے شیلا، تو ذرا۔ جناب، ساڑے گھر جنا آیا وا ڈش ٹھیک کرنے والا۔ ڈش ٹھیک کرنے ہو یا ڈش ریپیئر کرنے ہو یا کیا مطلب، اس کی کیا کرسو ہن؟ کم کرنے ہیں۔ اس کی کیا ہونا؟ موٹر پھری جانی۔ جی ہاں۔ اس موٹر کی کیا آخنے؟ کیا چیز؟ LLB۔ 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 اس نی پھری گئی۔ اے کتی ہمیشہ کیا ماڑی یا اس نے نال کھیلنی رہنی۔ تے دو لگیاں وا، اے کیا چکر ہے؟ ڈبل سیٹ لائٹ ہے۔ ڈبل سیٹ لائٹ ہے جناب ساڑی، تاں سوں اے ایک بھی خراب ہوئی جا، پھری جا، تے پھر چینل ایک بھی نہیں اچھنا۔ کیا پتہ کیا وقت ہے اتھا اے۔ اس نے سویرے اج کل گزارا بھی نہیں ابے رہنا، کیونکہ خبراں پجنے، نیوز پجنے، ایک پروگرام لگنا ہونا جیتو پاکستان، او نہ جیتے تک نیندر بھی نہیں پینی۔ یہ ہن کھولی تے اساں پار کران گئے ہاں اس پارے مکانے پر، کیونکہ اس پاسے کتی تے ظاہر ہے اتھے ہی رہنی۔ آئی جا۔ یہ اج نا باہر نا ویو جی۔ ٹائم ہویا تقریباً کوئی 10:30۔ تے ٹمپریچر گیا وا اس ویلے 23 پر۔ تے اج ٹمپریچر جاسی، ٹمپریچر تقریباً آنے 31 ہوسی۔ پر ہوا جھلنی پئی تے کوئی محسوس نہیں ہونا تھیا۔ پر دھپ لگنی تھی تھوڑی تھوڑی، یعنی میں ہتھ رکھیا کندا پر پتہ لگنا تتی ہوئی وی کند۔ اے جناب محلہ لوہاراں نا نکا سفیان۔ جی ہاں۔ سفیان ناں دسیا تے اے افتخار ٹھاکر نا مڑا آ۔ اس نے دادے نا ناں سی محمد اسلم۔ ایہہ گل ہے جی؟ جی ہاں جی۔ بالکل۔ اس نا ایک چاچا ہونے عمران، حاجی عمران سنیارے نے نال انہاں نی دکان ہے درزیاں نی سٹل۔ اس نے دادا بھی درزیاں نا کم کرنے ہونے سے۔ اس نے بن ناں افتخار، تے اساں نک نیم ہے انہاں نا بدھو۔ او موویز نا کم کرنے، مطلب شادیاں بیاہ پر فلماں بنانے ہونے سے شروع تو۔ نالے او ایک اور انہاں پچ بڑی خوبی ہے کہ او لکھائی بڑی سوہنی کرنے۔ یعنی او رائٹر بھی ہے، یعنی لکھنے شکھنے، بورڈ شورڈ سارا کچھ او کرنے کم اے بھی۔ اے انہاں نا نکا آ۔ اے ڈشاں نا کم کرنا، جانا نا میں جاننا سارا کچھ۔ اٹھ پر کرسی ہن انہاں کی پتہ نہیں کس طرح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ تساں نا ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو تے سارے ول ہوسو۔ میں بھی ٹھیک ٹھاک ہاں، الحمدللہ، خیری میری ہاں۔ تے اج جناب ولاگ شروع کرنے تو پہلے سے آکھساں کہ ماڑا چینل سبسکرائب کرے، جڑا کوئی نواں آیا تے پلیز لائک شیئر بھی کرے آئے۔ تے جناب اج صورت حال یہ ہے کہ اج 25th آف مارچ ہے، تے 14واں روزہ ہے، یعنی کہ رمضان نی 14 تاریخ ہے۔ تے باہر نی صورت حال یہ ہے کہ ٹمپریچر اج جاسی 31، فل سنی ڈے۔ تے ہن جناب میں جلنا ہاں بازار، تے پھر اگے جدھر جدھر گیا ہوں تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ تے اچھو جلاں پہلے بازار، تکنے ہو سکے میں تیار شیار ہوئی گیا۔ تے بازار جلنے آں تے اتھوں پھر تساں کی اتھاں نا کوئی ویو کرانے آں۔ اج مرغے نال مرغی چھوڑی، خوش ہے اج بڑا۔ ایویں اس وقت رولا گمدان پائی بڑی سی۔ امی چنگا میں جلیا نے۔ اے اللہ نے حوالے، خدا حافظ۔ اچھو جلاں جی ہن بازار، موٹر سائیکل میں باہر کھلائی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ موٹر سائیکل کریے جی سٹارٹ۔ موٹر سائیکل سٹارٹ ہوئی گیا جی، ہن اچھو جلیے جی بازار۔ باہر اج دھپ کھری ہے، تکنے اج ٹمپریچر کتیاں تک جانا، یعنی 85 ہے۔ ویور، میں پہنچی ہاں بازار احمد ٹیلر نی دکاناں پر۔ تے اتھا میکی ملی گئے چاچو نذیر ساڑے موڑے والے، اے وی آئے ہوئے۔ تے کل انہاں نی افطاری پر میں نہ سا جائی سکیا، تے ساری انکل میں نہ پہنچی سکیا۔ انشاءاللہ نیکسٹ ٹائم ضرور کوریج کرساں۔ تے ہور سناؤ، ٹھیک ٹھاک؟ کدوں آئے ہو تساں؟ اساں میں ہوئی گئے، ہفتہ ہوئی گیا پورا۔ ہفتہ ہوئی گیا نے؟ ہاں۔ ماشاءاللہ۔ تے کس طرح جائی رہے روزے؟ روزے ٹھیک جائی رہے، بہترین، فرسٹ کلاس۔ اچھا۔ اتھا تے جا سردی ہے سٹل؟ سردی، موسم ٹھیک ہے، اتنا ماڑا نہیں۔ اچھا، اتھا تو اج 31 پر ٹمپریچر جاسی۔ اتھا 28 ہے تے نہ، اج 20، 31 پر جاسی اج۔ اتھا 10، 11، 12 ہی رہنا۔ صحیح، صحیح۔ اور سب خیر خیریت؟ سارے خیریت۔ بال بچہ ٹھیک ہے انگلینڈ؟ چلو ٹھیک ہے جی، دعاواں یاد رکھیں، اپنا خیال رکھیں، میں ذرا کر پھری ساں۔ شکریہ۔ انشاءاللہ پھر ہونی ملاقات۔ السلام علیکم ویورز، اے میں پہنچی آیا نے تکو اپنے اڈے پر، صحیح جڑا اڈا جتھوں شروع کرنا ہونا ہے۔ فروٹ تازہ آیا وا، سبزی آئی وی، ماشاءاللہ سارا کچھ۔ اج تو نہیں آیا، اس کی ڈیوٹی لیٹ شروع ہونی۔ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فیضان آنا پورا کم ہے، تے مکی آ تے کوئی گلے پر بھال تے جلیا۔ اے اتھاں نے بندے وی ماڑے پر اعتبار کرنے، خالی تساں نو۔ اے تکی کنو پوری دکان ماڑے حوالے کرتے جلیا پورا کم۔ میں ہن اتھا بیساں۔ اے ساڑے ماموں اسلم وی آئی گئے جی، بنے موڑے والے۔ اے ادھر آئی میں انہاں نے فوٹو کڈیا سی، تاں مکی پھر یاد کرانے نے، تو تہاڑی فلم بنائی سی تے لائی سی، میں کہیا بالکل بنائی سی۔ انہاں کی مشا پتہ کونی لگا، پر کیمرہ میں انہاں نے منہ اگے رکھیا سی تھیا۔ اے انہاں نا پتر ہے، انہاں نے کیا ناں ہے؟ ظہیر۔ ظہیر۔ اے ظہیر ہے۔ اے تہاڑا نکا آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زندہ باد۔ اور سناؤ، سب ٹھیک ٹھاک انکل؟ جی ٹھیک۔ صحت طبیعت ٹھیک رہنی؟ ٹھیک ہے، ابا ٹھیک ہے۔ ہاں ٹھیک ہے، الحمدللہ۔ وہ کھینے پہ نے کیرم۔ آ جاؤ۔ وہ اتھے ہی بیٹھے رہے۔ اچھا، نظر صحیح ہے، ماڑی ہوئی گئی، امی ٹھیک۔ ہاں، الحمدللہ، ٹھیک ٹھاک ہے سارے، خیریت۔ وہ کون کتھے گئی؟ سرگی۔ سرگی، 12 بجے راتی۔ تے تساں نکے نکے ہونے سوتے ہوئے۔ ہاں جی۔ کئی دفعہ چاہ بنتی ہونی، امی تساں نے بنائی ہونی۔ ٹھیک، ٹھیک۔ اتھے ہی پینے تھے، اتھے ہی پھر اونٹ ربڑی نا۔ پٹھے پر سدھے۔ پٹھے پر۔ ہاں جی، میں ہاں جی۔ او وقت چنگے تھے۔ یہ گل ہے یہ جی۔ وقت چنگے کوئی۔ یہ گل صحیح ہے یہ جی۔ کوئی چنگے نہیں۔ اچھا، وقت تو ہے پر بندے بدلی گئے۔ اچھا، تساں پھر چنگے ہوئے ملنے ہو، جی، جی۔ پیار نال ملنے ہو۔ اللہ بہت دے جی۔ اے سارا پلیجر ہے کہ اساں، تساں جے بندے جا تھے نا، اساں نے جڑے سارا چھترو چلنا پیا نہیں تھا، کیا پتہ کتھا پہنچسی سارا چھترو بھی۔ کیونکہ اتھا ہن میں تکیا کہ زیادہ تر عوام باہر نہیں ہے، اپنے بندے بہوں گھٹ رہی گئے۔ بہوں گھٹ۔ اور پہلے پٹھان ہونے سے تو ہن تاں پورے پاکستان نے بندے تھے۔ ہر جگہ نے۔ چلو جی، اللہ تعالیٰ رحم کرے ساڑے پر بھی تے چھترو پر بھی، جی، جی۔ ساڑی عوام پر بھی، جی۔ تے جڑے ساڑے پردیسی ہیں، انہاں پر بھی اللہ تعالیٰ رحم و فضل کرم کرے۔ انہاں نے بس وسیلے نال چلنا پیا سارا۔ قاسمہ پہنچی ہیں تہاڑی دکاناں پر، تکی گن جنا سٹل بزی ہے، روزہ رکھی دا ہے، کوئی ٹائم نہیں لگنا پیا۔ ایک ہے بیٹھا ہوا ڈلیاں نے پہلے والا جنا، اس میں ناں نہیں پتا، پر ہل ڈلیاں نے پہل کدے کدے رہنا، پتہ نہیں کتھا رہنا۔ اے بیچارہ بول ہی نہیں سکنا۔ یعنی اے بے زبان ہے، زبان اس کی کوئی نہیں، بولنا نہیں صحیح۔ وال تہاڑے ہی چڑھ گئے نے میرے حال یار۔ بس دبئی رہیا، اتھے چڑھی گیا۔ ہالا، دبئی رہی ہے۔ دبئی رہی ہے۔ دبئی اساں بھی جانا کہ بھیجا ہوا، پتہ نہیں کیا حال ہے اس نے۔ اچھا، نہیں، حال صحیح ہونے، ہن حالات صحیح ہوئی گیا نا۔ ویسے وہ ویزے بند تھے۔ ٹھیک ہے پھر سر، میکی اجازت ہے مولانا صاحب۔ ٹھیک ہے قاضی صاحب، ماشاءاللہ، تساں روزیاں چ بھی تے سارے نہیں کردے ہو۔ بالکل، بالکل۔ اچھا، بھی یہ بہت کیا کنی آئے ہو؟ اے جناب، مالا واسطے چارہ جی۔ کاشا۔ دا محنت ہے، کیوں جے ظاہر ہے دودھ پینے آں، مکھن کھانے آں، گھیو کھانے آں، سرگی چوری کھانے آں، تاں لبنی چوری کہ او خدمت کرنے آں تے۔ بالکل، بالکل۔ اے بیرون ملک ہی جڑے بھرا سننے، سارے سننے، ایک ماڑی ریکویسٹ ہے کہ تساں روزہ رکھنے ہو تے روزے نے افطاری نے ٹیبل پر، دسترخوان پر اے نہ ہوئے کہ یہودیاں نیاں مصنوعات اتھے ٹیاں ہوئن۔ تے اے پھر روزہ مکروہ ہوئی جانا یا روزہ حرام ہوئی جانا۔ تے برائے مہربانی فلسطین نے مسلماناں نے بچیاں کو کیا ظلم ہونا پیا کہ حکمران تے جڑے ساڑے ہوئی گئے بغیرت، جڑے 57 اسلامی ملکاں نے جڑے مردے آخو نا، مسلمان نہیں، مردے جڑے او، انہاں نی حالت تکی گنو۔ اللہ تعالیٰ انہاں کی ایمانی غیرت نصیب فرمائے۔ آمین۔ اور آمین۔ اساں ساریاں کی جذبہ جہاد عطا فرمائے۔ آمین۔ اور جتھے بھی مسلمان کشمیر، فلسطین بھی، بوسنیا، چیچنیا، کوسوو، افغانستان، عراق، جتھے بھی مسلمان ظلم وچ چکی پیسے، اللہ تعالیٰ انہاں نی غائبانہ مدد عطا فرمائے۔ رمضان نے صدقے، حضور پاک نے صدقے، صلی اللہ علیہ وسلم نے صدقے۔ اے جناب، آمین۔ دعا چ یاد رکھسو۔ بالکل ٹھیک ہے جناب۔ جزاک اللہ، اللہ تعالیٰ قاضی ہوراں کی ہور صحت ہمت دے، ساڑی دعا آ۔ آمین۔ انہاں باقاعدہ لوک اس طرح انگلینڈ ہن، اے اتھوں ٹائم کڈی تے اچھنے کہ اپنا او بچپن بھی یاد اچھنا تے اپنا دیس ملک بھی یاد اچھنا۔ کیوں نہیں جی، کیوں نہیں۔ السلام علیکم۔ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت مبارک، ٹھیک ہے؟ اے اساں جلے ہاں جی ڈیم اپر۔ اے عیدگاہ اگر تساں دسنی ہوئے تاں اتھوں اساں جانے پے ہاں بن۔ میں تاں سویرے نا سمجھو آیا، پر ڈرائیور کونی سی لبنا، ہن ڈرائیور لبھا تاں اساں جانے پے ہاں ڈیم اپر۔ تساں کی ویو کرانے ہاں ڈیم نا۔ اگوں موٹر سائیکل لگے تھے۔ اساں پہنچے ہاں راجے سمیر ہوراں نی مشیناں کول۔ تے دکاناں ہی ہے۔ انشاءاللہ ہن بن جلے اسے ویو کراساں، کیونکہ راہ بڑا اوکھا جیا تھا، اتھا موٹر سائیکل پر فلم سے ہی نہیں بننی پئی۔ ٹرالیاں پھسائی گئی جی اساں کی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اگوں ٹریکٹر ٹرالی ہور آئی گئی، تاں اس وجہ نال اتھا راہ اوکھا آ۔ ایک ٹرالی ساڑے اگے جانی پئی، دھوڑاں ٹھالی جانی۔ اے تکی سکنے ہو، ویسے روڈا پر اتھا کچھ بھی نہیں ہونا۔ تے ٹرالیاں جدھر ٹرنیاں نا تے ریت بھی سٹنیاں اتھا، تے ویسے بھی انہاں نال سائیڈاں پر یعنی کہ پٹیاں نیاں دھوڑ شوڑ تے دھوڑ کری ہونیاں۔ اے اساں ہن آئی گئے لنک روڈا پر، جیڑی پوری لے بس نکلی مین روڈا نالوں۔ میرا پیرا نے گھر اپر ہے۔ اے کوئی بھیجنا پیا جانا، ادھر راجے نی گڈی آئی گئی۔ اے بالیو۔ ہن آئی گئی جی ساڑی کچی روڈ اگے، اساں ہن بڑن لگے ہاں کسی وچ۔ ادھر تے آ جائے آ، اگے پتہ نہیں کیا حالت ہوسی۔ اے تکی سکنے جی، خیر حالات تھوڑے جے خراب ہے، اے چکڑ ہے۔ تے اے جا روڈ ہے جتھوں اساں جانے پے ہن، یعنی کہ 5 نی سپیڈ بھی نہ آکھی سکنے اس کی، 2، 3 نی سپیڈ ہے۔ پہلے گیئر موٹر سائیکل جانا تے کسیاں ہی کسیاں، پانی شانی اساں کراس کرنے پے ہاں۔ تے ڈیم نا ویو تساں کراساں انشاءاللہ، اگر پہنچی گئے جینے جانے دا۔ اے گڈی آئی، آئی، آئی۔ کل پھر ٹھیک سی، اج موو ماڑا آیا وا۔ اے ہن ٹرالیاں ٹریکٹر زیادہ جانے نا، تے کلا تک تو ہور خراب ہوئی جاسی۔ اج تے ٹرالیاں پھسیاں وی ہوسن پورا پورا۔ وہ پھسیاں وی ہوسن۔ اساں ڈیم پر پہنچی آئے جی، تقریباً۔ اے اگوں دو ٹریکٹر لگے سے۔ او اسلم، اوئے بندیو، دھوڑ کری سکنے۔ اج روزہ تو خراب ہوسی، اللہ خیر کرے۔ سامان لگے سے، اے اساں، اے پچھے رہی گیا پوری، اوپر ہے تے تھلے بوٹ گیا۔ اے اساں آئی گئے ہاں جڑے ساڑے پار راجیاں نے گھر ہے۔ راجہ پراجہ۔ ٹریکٹر لگے تھے، اتھوں کافی سفر آ، تے مڑی اساں او پار راجے نے گھر چلے، گوگرا جان اتھے تھلے جانا، چکی نے گھراں تھلے۔ ادھر کول ڈیم آ جی، سائیکل جمپ لگنے۔ ویڈیو تے نہیں صحیح بننی پئی، چلو پھر بھی دسنا سی، دریا چھڑا چل رہا۔ ہن تکو جی جناب، ہن میں صاف کری گھندا کہ پورے نی حالت ہی کونی سی رہی۔ اے ریت آ جیڑی پہلاں ٹوئی تے ساڈا سٹی نے ضرور راہ بند کری چھوڑیا نے، اساں بننے جانا پیا سی ہن۔ اے جڑے لگے ہوئے ریت کڈنے پے۔ آلویز اے ویو ہے سارا پار ہے نا، یعنی پاکستان۔ اے پشکارا ہی پانی ہے، پار سارا پاکستان دسنا پیا۔ اے ٹریکٹر جانے پے، ایک موٹر سائیکل کوئی تھک لگ گیا، ایک تھک لگ گیا۔ تے پچھوں بھی ٹریکٹر کچھ لگے سے، کچھ جانے پے۔ اے سدھا اتھوں موڑی جانا، تے اے بھی اوپر راجیاں نے گھر۔ ڈوگرا دکان ہے۔ او پار جیڑی نکر دسنی پئی، اتھوں نے اس نے اپر بلیترا ہے، جیڑی اپر نکی دسنی پئی۔ جدھر ٹریکٹر لگے، جیسے پچھے سامنے جیڑی نکی دسنی، او بلیترا ہے۔ اتھا پورا نوٹلا لگنا۔ اس پہاڑی نے پچھے پار سامنے وچ۔ اے تکی سکنے جی ماڑی موٹر سائیکل نی حالت۔ اے تکی سکنے جی ماڑے موٹر سائیکل نی حالت کیا ہوئی گئی۔ اچھا تو نہ پہنچے، راہ وچ کھلایا وا۔ اس موٹر سائیکل کی میں کدا قسم گندا نہیں ہون دیتا سی، پر اج ڈیم نی فلم بنانے مارے آیا تے تکی کنو کیا ہوئی گیا اس کی۔ مچھوا اک مطلب بن پیا وا، یعنی کہ باہر نکلیا وا۔ مچھوا لگنا کیا تے کھڑیا بھی بڑی پتہ کہ ادھر لگنا اس وقت چھپرا لگنا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ویری گڈ۔ اے جنے ریتا نی لگے جی، اے بن موٹر سائیکل کھلتے وی جانے، یعنی کھلتے ہوئے اس وقت کیا بن او ریتا نکلنا پیا جی، ٹریکٹر لگے ہوئے۔ اے ہن کہ ساری دندی ہے جی۔ ہن اساں اتھا موٹر سائیکل چلانے آں، جنے لگے ہوئے جوان۔ اے جیڑا فلم بنانا پر انہاں پگاں لائی چھڑیاں، پتہ نہیں کیا، او پگاں کیاں لائیاں نے یارا، اتنیاں سوہنیاں لگنیاں سلمان نال۔ اے ماڑا ڈرائیور آیا جی ماڑے نال، تے موٹر سائیکل اساں کیتا او پارک۔ اے دو جنے بٹھارا نے، اور آپ اس جنے بھی ناں نہیں پتہ، پر بٹھارا نے دو سونے نے جس کندھ لائے ہوئے۔ اے بن ٹریکٹر لگے ہوئے، بن نہ جانا کیونکہ بن چکڑ آ۔ اے لینو والے ٹریکٹر لگے ہوئے، انہاں سارے کی اس کیا آخنے پکلین، اوپر لانے، ادھر لگا ہوا، تے اے اگے۔ اور ٹرائی کرنا تھوڑا بن جانے نہیں، پر ٹریکٹر یعنی کہ کافی زیادہ لگے ہوئے جیڑے کھننے آلے۔ اے ساڑے جنے نے جناب، ماڑے گوانڈی عادل تے دوئے نا نام ہی نہیں صحیح پتا۔ اے مستفیض نا بھرا آ نکا، پی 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 اس نا نک نیم ہے، پی پی اسی آخنے ہونے۔ اے اپنا اتھا اڈا لان لگے، یعنی کہ چانی چاہیے آندی نے۔ تے ادھر اک او بکلین لگا ہوا، کیونکہ پار جیڑا ریتا ہے، اس نا راہ بنانے پہ، اس بھی ریتا چا سکتے۔ تے ریت بہت ساری لگی ہوئی۔ تکی سکنے جو سٹل پانی ہے اس پاسے، پانی پھری تے جانا۔ اے تکی سکنے ہو، اجا بھی ادھروں پانی، اے ریتوں نا پانی نکلنا جی، جیڑی ریت نہیں سٹی نے، اے نیلی ہے ریت۔ اے ریت پانی جا سٹنی تھی، یعنی اے پانی وچ وچ اچھنا پیا جیڑا اے ریتوں وچ نکلنا پیا۔ اے بھی شک ہے، ساڑے لالا حفیظ ہے، اس نے ریت ہوسی۔ اے کوئی پٹھان ٹریکٹر ہے جی، کیونکہ پشتو بنانے نال لگے ہوئے۔ اے دو ماڑے نکے بھرا لگے ہوئے جیڑے اپنا آشیانہ بنانے ہو کہ شمیانہ؟ آشیانہ۔ آشیانہ بھی آکھی سکنے آں اساں اس کی۔ شمیانہ بھی آکھی سکنے لانے پہ، کیونکہ ہن دھپے بہنا اجا تو بعد مشکل ہے۔ اے بارشاں نی رکاوٹ ہوسی تے نال کیا آخنے ہونے دھپے کی بھی روکسی۔ چلو کچھ نہ کچھ بہتر ہوسی، پر بارش کوئی نہیں ہے دہاڑے، دھپ ہی ہے۔ عادل سناؤ۔ بارشاں نہیں کوئی نہیں، بارش چھ تو اے ریت تساں اپنی رکھی ہوئی؟ اپنی ادھر ہے ساڑی۔ اے کچھ نہیں ہے۔ اے آلا ٹریکٹر اس نے۔ اپنی اپنی بک بک سٹنے پے۔ ہاں۔ ریت ساری تے کوئی نہیں جانی پئی اپر، کیونکہ جا ریت بھاری ہے، یعنی کہ وچ مٹی ہے، اس وجہ نال۔ اے آ جی حفیظ نا بھرا حسیب فارز، ماشاءاللہ۔ ہاں جی حسیب، کتھا تک کم پہنچیا؟ ٹھیک جائی رہیا؟ سارا کچھ ٹھیک جائی رہیا؟ نہ، نہ، شرمانا نہیں، میں پچھیا پٹھا جا سوال۔ کم پچھ رہیا کیا، کم تے ٹرنا پیا۔ تساں سناؤ؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ صحت پاک؟ صحت تساں کس طرح دیہاڑ نکلی؟ دیہاڑ بڑی اوکھی نکلی سی، اج نکا نہیں ہوئی نا، تے گیا ٹینٹا والے نے منتاں کیتیاں، میں آخیا مار دیو بھائی، کدے شامے تے بہن۔ ہاں، صحیح، صحیح۔ ہاں۔ ہن شام چاہیے نہیں، اج کتھیاں ٹمپریچر جاسی؟ اے گانے کہڑے ٹریکٹر لگے ہوئے؟ شیر؟ جناب، اور کھلتا ہوا۔ اے دو ساڑے پٹھان بھرا ہن جی۔ کہڑی جگہ تساں نے ڈیرے ن؟ ڈڈیال۔ تے کہڑی جگہ نے ہو تساں؟ صحیح۔ اساں تے پیدائش ہی اتھے نی ڈڈیال ہی۔ تساں ڈڈیال ہی پیدائش ہو؟ جی ہاں۔ تے تساں نے بٹکے کتھے نے ن؟ ساڑے بٹکے افغانستان تو ہے۔ افغانی ہن جناب دوئے جنے۔ تو بھی؟ جی۔ ماشاءاللہ، تو بھی اتھے نی پیدائش ہے؟ جی، جی، جی۔ پر تہاڑی زبان، انہاں نی زبان زیادہ ملنی، تہاڑی کوئی، تو نکا ہے، اے کیا وجہ؟ بس، اگر تساں صحیح ساڑی زبان بولنے ہو تے اے تھوڑی جی بولنا پٹھانی زبان وچ کیوں؟ عمر گھٹ ہے۔ عمر گھٹ ہے۔ 73 نی پیدائش۔ اچھا، سروس نہیں ہوئی۔ ماڑی 71 نی پیدائش ہے، 23 کیا پتہ ہے۔ سروس نہیں پوری ہوئی۔ آ جوان ریسٹ کری رہے جی، چھاں بنوائی کندی نے، بنائی کندی ہے، عادل چھاں بنائی، تحصیل۔ اپنا اڈا لائی کندا نے، یعنی کہ بہنے لئی ٹھکانہ بنایا نے۔ اے کسے نیاں بکریاں وی چرنیاں پیاں ادھر۔ واہ جی واہ۔ جوان لگے ہوئے، ادھروں ریت لکنی پی۔ اے جنا کہ ادھر لگا سن تکنے کس طرح پر کرنا ہن۔ کھلتا ہوا سائے پر۔ تو صحیح کیا ٹریکٹر نے کیا روٹ لگا جاتا۔ اچھا، راہ ٹھیک ہے، جڑا زیادہ ٹریکٹر سے جانے رہے، راہ جڑا تھوڑا خراب ہویا، ٹریکٹر کوئی چان ہویا کرتا۔ ایسا ٹریکٹر جو چان ہونا پیا، او کیا ٹائر چان ہونا۔ اچھی تک نہیں، تھوڑا تھوڑا چان ہونا۔ پر یہ ٹریکٹر سارے جانی ہوئی تھے، پھر یار ٹریکٹر تھوڑا جہا نکلی گیا، سری سائیڈ نکلی گیا۔ چڑھی گیا۔ یہ اپنی اپنی ڈھیریاں اپر آنی تے لانے پے، تے پھر بعد وچ سکی رہسی تے پھر کھڑسن۔ ایک ٹریکٹر اور لگا اچھنا۔ یہ کم بڑا ڈینجرس ہے جی یہ، کیونکہ اتھا ٹریکٹر پرتے پرتے جایا سکنا، پرتے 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 جا، پرتن جانا، سوری، پرتن جانا اتھا، یعنی کہ کھلا ہوا جی خطرہ ہونا، پرتن جانا چاہیے۔ یہ بڑا ٹریکٹر ہے، سوکھا نکلی گیا۔ اے نکے جڑے اپر کھلتا ہونا، پیلا ٹریکٹر، فیئٹ آلے نا، یہ تھوڑا جہا زیادہ چان ہونا۔ سر اساں جلے آں بلے بلے بن، کیونکہ اگلے بندے کھلتے ہوئے۔ ہن اتھوں تکی سکنے ہو کہ راہ کے جایا، تھلے سیدھا جانا، پورا گاں ہی نا، یہ خطرہ ہے مکی۔ اے تکی سکنے ہو، پانی کی ڈگ پایا ہونے۔ ادھر ٹریکٹر لگا چلا۔ اے تھوڑا جہا پھسنا آکھا۔ موڑ ہے یہ۔ ادھر بھی کسی ہے، ادھر بھی کسی ڈکن گئی ہے، کسی ڈکی سکی ہے۔ میں چلیا اگے، کیونکہ ادھر تکنے ادھر بھی نہ روڈ بنائی ہوئی۔ اے بٹے سٹی تے جڑے بٹے اچھنے سے نا پروں، ٹریکٹر آنے سے جڑے بٹے، بازارے چ کل میں ولاگ وچ پانا پیا سا، وہ اے سٹے نے بٹے تے راہ کسی یعنی کہ بنائی نے، ایک قسم نی پلی بنائی نے اتھے۔ اتھا پائپ لایا ہو سی نے۔ اے دا اتھا لائے نے دو پائپ۔ لوہے نے پائپ لگے ہوئے، پانی کڈنے پلی بنائی۔ اے پانی ادھروں اچھنا اس کسی کسی۔ اے اگر سو تکو تاں اپر دسنا پیا انکرا، بولی انکرا، پتہ نہیں کیڑی انکرا، تے اے ساوے آلی دربار ہے۔ اے او دربار دسنی پی تے اے ٹہنی ہے ادھر پچھے اس نے۔ اے سمجھ گئے قسم نے کٹھے اساں آئی گئے ہاں۔ پہلوان وضو کر رہے ہیں کیا؟ مچھی تکنا، مچھا پورا ہے۔ مچھی آیا نے؟ اے پرنا رکھنا۔ صحیح۔ یہ پوائنٹ تک رکھنا، ہتھوں وچ بھرنا۔ یہ ٹرالی بٹیاں نہیں جانی پی ماڑے کول کے، کیونکہ اگے پیچھے کا جا راہ ایک اور کسی پینی۔ اس وجہ نال ایک اور ٹریکٹر لگا سی نا، او وی بٹے آنا پیا، بٹے تے مٹی اپنا۔ میں نالوں نکلی پی ملو ٹرالی، راہ تھوڑا جا۔ میں کھلتا وا تے اے تھا۔ آئے بٹے تے فکر کرنے پہ، اے بٹے ٹہنے راہ وچ اچھنے، میں نے کل بھی وارننگ دتی سی۔ ڈھیر تھوڑے ڈھیر لائے ہونے، کڈی بھی نہ جڑی۔ اس واسطے کڈی نے کہ پانی ڈکن جائے تو سائیڈ پر کیپر ہو جائے۔ کیونکہ بڑی کسی ادھروں اچھنی پی، جس کے ڈکنے پہ تے اے پار بیلا جو دسنا پیا، اتھوں ریت کڈ سن۔ اے بھی بٹے سٹے نے۔ اے پانی اتھا ڈکیا ہونا۔ اے یعنی کہ کسیاں ادھروں دو ترے نکلیاں۔ ایک ادھروں اچھنی پی، اے آ دا، ایک ادھروں اچھنی پی۔ اس طرح پتہ نہیں ہونا، پلی کتھا بنائی نے، اے دا پتہ اس تے جڑے کھلتے نے۔ اے ٹریکٹر دا بٹے سٹا لیا۔ اے میں ادھر گلا پانا آ۔ ادھر آ۔ پندھ کرنا پیا ٹریکٹر۔ اگے پکلین لگا ہوا جیڑا، یہ اپنا پھیرا تے دکھائی دیا۔ کمے پر سنیرا۔ یہ پلی بنتی جی، دو پلیاں سنیرا۔ تری اجا بننی پئی۔ دو ترے کشتیاں نکلیاں، تاں فیر راہ تھوڑا جہا اوکھا آ۔ سناؤ جی، کدوں تک تیار ہو جاسی تساں نا راہ؟ انشاءاللہ جی، اج شامی تک تیار ہے۔ شامی تک۔ تے ریت پاروں بیلے پر کڈسو؟ جی، ریت پار بیلے کڈ۔ ٹھیک، یہ ساری سائیڈ، اس سائیڈ پر بھی ہوسی نا یہ ریت؟ انشاءاللہ، ہاں، سارا ریت ہے۔ واہ جی واہ، ریت کافی جگہ ہے جی۔ جی، جی۔ الحمدللہ، بڑی ریت ہے، مکنی نہیں۔ پانی نال کوئی جلدی ڈکیا نہیں دا۔ کیونکہ ہن پانی چاڑھنے نا بھی ٹائم نیڑا لگا اچھنا، کوئی پتہ نہیں کدوں ڈکی ہونا۔ سنگیا، تہاڑی ڈرائیونگ۔ یہ راہ بننا پیا جی، ہن تکی سکنے آں۔ ہیں، چلیے ہن، ٹائم نیڑا ہوئی گیا۔ کیا خیال ہے؟ ہاں، ٹائم ویڈیو ہوئی گئی، ہن کل پھر جلا آیا، پھر بنائی گیا ساں۔ اے جنا چپ نہیں ہوئی سکنا، لگا رہو، لگا رہو ہن۔ اے جنے سارے کماں لین جی، راہ بنوانے پے جڑے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، انشاءاللہ جلدی رات سو تیار ہوئی جاسی۔ یہ کسی رہ گئی نا وچ؟ یہ بھی ماشاءاللہ پچھے کیا ہور دو ٹرالیاں، ترے پیاں دا راہ بنی جاسی۔ ٹھیک ہے۔ اے جنا میں ڈرائیور بھالی اوڑیا جی ٹریکٹر پر۔ اے ٹریکٹر بٹھانا نہ آیا، اساں خالی اے میں فوٹو کڈے اپر بائی دا۔ ایک بٹے ٹرالی ہور آئی گئی۔ تے بٹے آخری کسی رہی گئی نے تے انہاں نا راہ پھر بنی جاسی۔ اے سارے پٹھان برادری ہے جی۔ اے زلفاں نا پٹھان ہے۔ او دسیاں، اے کیا پلی ہے؟ کتھا مچھیاں نے؟ اے مچھیاں نہیں ہوئے۔ اے ماڑا بھرا نکا ملی گیا جی۔ بابر۔ فرام ڈاڈی گرنڈا، بابا چلا موڑ۔ اے بابا جلے ساڑے نا پوترا ہے جی، چوہدری محمد سجاول۔ انہاں نک نیم ہونا سی بابا چلا، ہیں جی؟ اے اونٹھاں آلا جڑا ہے، اج کل ملک بنتا ہوا صحیح پورا۔ تے اے وی اس ٹریکٹر وی رکھیا ہوا تے ادھر جناب ریتو نال وی اس نا تعلقات ہے۔ ٹریکٹر آندا اپنے اپنا یا کونی؟ آ تے نیک آ تے ڈمپر آن۔ ماشاءاللہ۔ اس خان نا تعارف کونے کرایا؟ اے اپنے بھرا ہی ہن بڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈڈیال؟ انہاں نی اے پکلین لگی ہے۔ اے آلی۔ اے پانی نے وچ۔ اے کیا سن لپڑیاں سن؟ بہرحال بہوں نکیاں۔ اے تے میں دل سی کہ انہیں گھر کھڑا۔ یہ بس سدا پٹے نے۔ تھوڑا اچھا تے ٹرالیاں بڑے بڑے نکلی سن۔ اے جوان ویٹ کرنے پے جی رستے نا۔ اگے راہ لبھا تے جان۔ اے سٹل ویٹ کرنے پے۔ بھائی کیا حال ہے؟ کیڑی جگہ تے تھوڑا تعلق ہے؟ بیلی پٹھار، اوئے، اے اپنی کونسل نے بندے ہیں جی۔ واہ جی واہ۔ اے ٹریکٹر تساں اپنا آ؟ ڈرائیور ہو؟ تساں نے گھر کیڑی جگہ نے؟ جناب بنی۔ ماشاءاللہ، گجر برادری نال تعلق رکھنے ہو؟ اوئے ماشاءاللہ۔ جناب بنی جیڑی بڑی مسجد تساں کول پورا؟ ویری گڈ۔ ایک ٹریکٹر پر لگا چھڑا، جڑا نٹھا وا، میں رستے وچ کھلتا وا، معلوم سائیڈ پر ہونا پیا۔ ٹرالیاں سٹل بٹیاں نی لگیاں سیاں، دو ٹرالیاں ہور گئیاں جی۔ ہن او راہ ہمیشہ کیا شامی تک بنائی سکسن۔ ایک ساڑا ساجی وی کھلتا ہوا ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ سٹل ویٹ کرنے ہو؟ لما کیو ہے بڑا، انتظار بہت کرنا پینا میں کیا۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ کیو پورا لگا ہوا جی، فل۔ ایک اور پچھے گڈی آئی گئی، ایک یہ جنا لگا ہوا، بیٹھا ہوا۔ پہلوان، کیا حال ہے تساں نے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیڑی جگہ نال تعلق ہے؟ بٹھار۔ اوئے ماشاءاللہ، اپنی کونسل نا بندہ ہے۔ کس نا نکا ہے؟ او اللہ اللہ، سونے نے دنداں آلے۔ اوئے ماشاءاللہ، ماشاءاللہ، بھی ملے سے کیا؟ ٹھیک، تساں نے کتنے ٹریکٹر ہے؟ ترے ٹریکٹر، ترے اتھے لگے ہوئے۔ اللہ اللہ، ایک گڈوے نال۔ زعفران گڈوا ماڑا سنگی جی، زعفران، اس نا نک نیم گڈوا ہے، میں پتہ نہیں کیا آخنے۔ او بھی جنا ایک پاسوں ریت کڈنا۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ دھپ تے نہیں لگنی؟ ہے نہیں۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرا۔ کل چاڑھ ہوسی نے، 100%۔ اگا کوئی نہیں رہا۔ جوان ادھر بیٹھے ہوئے، پتہ نہیں کیا پیچھے کے تکنے تائے۔ اساں ہن جلے آں جی گھر، اتھاں نا ویو کرنے آں ختم۔ اے بٹیاں نی ٹرالیاں دو ہور آئی گیاں۔ اج جوان راہ بنائی ہوسن۔ سناؤ جی، ٹھیک ہو؟ اج تھوڑا رہیا تیار، تیار ہوئی جاسی راہ انشاءاللہ۔ اے تکی سکنے جی، اے وی سین دا ہونا۔ ٹریکٹر دا پھری جانا اور ٹرالی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست سہی آ۔ بلے خان بلے۔ یہ پرانی پچھان ہے جی، ناں نہیں پچھا گیا جنا۔ ایک میری بٹے ٹرالی۔ موٹر سائیکل کی مارو جی کک، اے ماڑا موٹر سائیکل کھلتا سی، حالت کو کیا ہوئی گئی۔ ہن گھروں میں صاف ستھرا کری تے آندا سی۔ کیا جانے۔ چلو۔ آخری آخری جو جی تے ہن میں جلیا نے گھر۔ نماز دو نہیں کوئی پڑھی نہیں تے ایک ہوئی گیا۔ یعنی جماعت ماڑی اپنی تے مس ہوئی گئی۔ چلو تکنے آں کیاں مسیتیاں وچ 1:30 بجے جماعت ہونی۔ پتہ کوئی لبھی جائے رستے وچ۔ ساڑے اگے ٹریکٹر اک جانا پیا جی، تے کوئی پھسنا پیا، پتہ نہیں کیا چکر ہے۔ اے پیرو، کیا حال ہے؟ الحمدللہ جی۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کم جاری ہے، کم جاری کی کیا ہے؟ اڑی کی اتھا جائی تے ٹریکٹر پتہ نہیں کیا سلپ کرنا پیا۔ آ تک جگہ ساڑی روڈ اگے کیتی ہے۔ ہن اتھوں اساں نکلنا بھی ہے، اگر ٹریکٹر کی کراس کرنا۔ میں نے بلے بلے کڈی گئے۔ اے اساں پہنچی ہیں جی سکول، بلکہ اتھا سکول اچھی تے نماز پڑھی۔ اے بورڈ ہے پرانی پیپل، ادھر سکول ہے۔ اے پچھے سارے بنی لینے گھر ہے، تے ٹاور دسنا پیا۔ تے منو نال گھر ہے۔ اے مسجد ہے جیڑی اساں اتھے نماز پڑھی۔ ماشاءاللہ چھوٹی جی جو سوہنی مسجد بنائی ہوئی ہے۔ بہت سوہنی، بہت پیاری، ماشاءاللہ۔ تے میں بھی دسنا پیا جگہ سے کیا پتہ ہے تھا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ، کس طرح کلو دتے نے سیب؟ سیب 200 روپیہ کلو دتا نے۔ چٹا تے سوہا مکس ہی مشک ہے؟ مکس جایا۔ ٹھیک، ٹھیک۔ کیا کرنا جی، گزارا ہی کرنا۔ نہ، نہ، صحیح ہے، جو کچھ لبھی جائے۔ ہاں۔ الحمدللہ۔ بس شکر۔ اور سناؤ، سب خیر خیریت؟ خیر خیریت ہے سب۔ اللہ اکبر۔ روزے کس طرح جائی رہے؟ روزے سوہنے جائی رہے۔ اج گرمی ہے تھوڑی تھی۔ ہاں، گرمی پتہ نہیں بہت تیز ہے، پھر ٹھیک ہے پھر بھی۔ اے دو دھیاڑے کا گرمی رہسی۔ ہاں، پھر رہسی، نہ، پرسوں جانے نا بارش شروع ہوسی پھر۔ چھاڑ رہسی گا دو دھیاڑے۔ چھاڑ۔ اور جی تساں اج بڑے چمکے چمکے ہو، ادھر خیر، دورے پہ جمعہ اج تھیا ہی نہیں سی۔ نہ، نہ، یہ اج پڑھنے ہونے نا، یہ منڈے، اس مارے جمعہ پڑھنے۔ منڈی گئے ہوئے۔ یہ قضا پڑھیا سی۔ ہاں، منڈی چ گئے، منڈی۔ یہ گل ہے نا۔ قضا اج پڑھیا سی۔ منڈی گیا سی چمکی چمکی۔ اے تاں جناب ریحان ریپر ڈڈیال والا مشہور۔ اے اج آیا وا ساڑے چھترو۔ اے تکی کنو کتنی محنت کرنا پیا۔ اج کل ٹوپیاں بیچنا، تسبیحاں بیچنا، مسواکاں بیچنا، ادھر ہی تسبیحاں رکھیاں بس۔ تریاں قسم نی، چار قسم نی چیزاں بیچنا پیا۔ ہور سناؤ جی؟ اللہ نا کرم۔ رمضان کس طرح جائی رہیا؟ شکر الحمدللہ سر۔ او تہاڑا یوٹیوب نا کیا ہویا، کس طرح جائی رہیا؟ یوٹیوب استاد جی ولاگ کو نہیں بنایا، باقی ٹک ٹاک اکاؤنٹ ماڑا اپنا ہے۔ ماشاءاللہ۔ اس نا ناں ہے ریحان بگ ڈڈیال۔ ریحان بگ ڈڈیال۔ اللہ بگ ہوئی گیا ماشاءاللہ۔ اللہ نعت سنا رہا کی کوئی پھر؟ نعت تساں کی سنانے ہیں میاں صاحب نا شعر۔ او ماشاءاللہ، سنا۔ میاں صاحب لکھنے کہ بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دیاں بانہواں، باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ او ماشاءاللہ۔ پوری عمر گنیا آٹا تے لکھاں بنائے پیڑے۔ او گئی جوانی تے آیا ونڈیپا، تے کوئی نہیں لگدا نیڑے۔ ماشاءاللہ۔ آخری شعر میاں صاحب نا پڑھساں کہ مالاں والے سخی نی ہوندے تے سخیاں مال نہ ہوندا۔ ایتھے اوتھے او دوویں جہانیں تے سخی کنگال نہیں ہوندا۔ ماشاءاللہ۔ باقی جناب سارے تکنے آلیاں کی تے جانے آلیاں کی ساڑے چھترول نوں اینڈ ڈڈیال نوں اینڈ جتنا بھی کشمیر جناب ادھر نے بھیناں بھرا جنہاں نے یو کے وچ گئے نے، پردیس وچ بسنے نے، انہاں ساریاں نی طرفوں جناب ساریاں بھراواں کی رمضان مبارک اینڈ کشمیر آلیاں نی طرفوں ایڈوانس تساں سارے پردیسی بھیناں بھائیاں کی عید مبارک ہووے۔ باقی بگ لو تے بگ ریسپیکٹ۔ اساں لائیو جی کہر اپنی گیم۔ اک ماما شہزاد نال بیٹھے ہوئے، نکے ماما ماڑے نال بیٹھے ہوئے۔ ادھر ساڑا ملیر بیٹھا ہوا۔ بہت بہت شکریہ جناب، ویلکم، اللہ خوش رکھے تساں کی۔ ادھر سائیں ہور بیٹھے ہوئے، اے ریان ریپر ہے، اے لگی گیا اتھا۔ اے جناب ساڑے پیر صاحب بیٹھے ہوئے۔ پتر کیا حال ہے؟ اے ساڑے وقاص نا نکا ہے جی۔ او تہاڑا ناں کیا ہے؟ بھیا کون ہے؟ عبدالحنان۔ کیا ناں ہے اس نا؟ عبدالحنان۔ عبدل؟ عبدالحنان۔ حنان، عبدالحنان، ماشاءاللہ، عبدالحنان۔ اے پیو پتر اج ماڑی افطاری بنے کرنے تاں کہ افطاری نہ کریاں اج۔ یعنی ساڑے گھر کریاں، اپنے گھر نہ کریاں۔ اج میں جاساں جی انہاں نے گھر شامی، انشاءاللہ، انشاءاللہ۔ بشرطے زندگی سار خیر خیریت ہونی چاہیے، شامی ملساں پھر۔ ٹھیک ہے نا؟ اے بچہ ہے جی ساڑے بہاول پوریاں نا۔ اور تساں کی باں کہ اے بولنا کونی، گل کونی کرنا۔ اے ہوسی کوئی 4 سالاں نا۔ 4 سالاں نا ہوسی، بولنا کونی۔ اے تک کیا ہن کیا کرنا؟ بھی پتا ہے۔ جس طرح میں کرنا اشارے، اس طرح کرنا ہے بالکل۔ اے مسیتی روز ملنا ہونا تو ماڑا واقف ہے تاں سو۔ نہیں تو ویسے اک بھرا ہی جانا ہونا تھیا۔ پر مسجد وچ مکی روز ملنا ہے، ماشاءاللہ، افطاری پر اچھنا ہونا بھرا نال۔ اے میں سہیل نی دکانا پر آیا جی، اج بڑے عرصے دے بعد۔ اے تساں کیا لگنا؟ میرا پتر ہے جی۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، تساں نا پتر ہے؟ جی، جی۔ اللہ تعالیٰ کرسی جی، انشاءاللہ بولسی ضرور، کیونکہ ہوشیار بچہ ہے، میں پتہ ہے۔ اساں نے کئی ہیں جڑے 5، 5، 6، 6 سالاں نے جائی تے بولے۔ ہاں، بالکل۔ تہاڑا ناں کیا؟ ناں کیا ناں؟ با نا؟ ہاں جی، جوڑا نال۔ تے کچھ ماڑے واسطے دعا بھی کرنا جانا۔ تے آنا میں روزہ کونی رکھیا وا، سویٹ رکھیا وا، جھولی تے کھانا نہیں۔ آنا اتھا نہ کھانا، گھر جائی تے کھاساں۔ ماشاءاللہ۔ اس نا ناں ہے عثمان۔ اے اس جنے نا پتر ہے۔ کیڑی جگہ رہنے ہو سنگیا تساں؟ اتھے بھائی ندیم نہیں، حاجی جیب ہونی، انہاں نا مکان ہے جی۔ اوئے ماشاءاللہ، خنگالے مڑا رہنے جی۔ جی، جی۔ ساڑے حاجی جیب ہونے سن انہاں نے گھر۔ ٹھیک، سہیل کیا حال ہے تساں نا؟ ٹھیک ہو؟ صحت بیت، روزہ شوزہ کس طرح چائی رہیا؟ ہاں، ٹھیک چائی رہیا۔ اج کتھے تایا؟ کوئی نظر آئے؟ گھر ہی ہے۔ جی۔ چلو ٹھیک ہے جی۔ ویور جوان پھر آیا وا، ساڑی ڈش ٹھیک کرنا پیا، پر اجے تک ہوئی کوئی نہیں۔ کوئی مسئلہ بنتا ہوا ڈش ہے نا۔ اے تکی سکنے ہو، اک پاسوں اچھنا سگنل تے اک پاسوں کونی اچھنا۔ کوئی پرابلم ہے، کتی ساڑی جڑا نا انہاں نے کھینی رہنی راتی۔ پتہ نہیں کیا کرنی۔ باقی میں ویر سے کرانا ہے اگے پچھے نا۔ شامی سورج بن گیا وا اے، اے دا، یعنی عصر نی اذان ہوئی ہے ہن کوئی 10 منٹ پہلے۔ 5 بجے تے 1 منٹ ہویا، 2 منٹ۔ ویورز، میں جلیا ساں افطاری پر اپنے موڑا چاچے مجید ہوراں نے گھر، یعنی وقاص ہوراں نے گھر جلیا۔ تے میکی لبھی گیا راہ چ اونٹ۔ ساڑے محمود نا اونٹ ہے بدھا وا، میں کہیا ذرا اس نا ویو چائی کناں۔ تکی سکنے اونٹ کتنا خوش ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا عمر ہوئی گئی سو؟ 2 سالہ ہوئی گیا؟ ماشاءاللہ۔ 2 سالاں نا ہویا جی اجے۔ یعنی کہ 1 سال ہور تاں فیر اونٹ تگڑا ہوئی جاسی۔ ویورز، میں جلیا ساں افطاری پر، پر راہ چ وی ملی گئے پاپا ماڑے، پاپا بشیر پٹیریاں والے۔ ہن میں کھلی گیا اتھا ذرا، صحیح دسنا ہے پاپے کیا کیا رکھیا وا۔ اے تاں کسے کنے ککڑ، اے تاں دیسی ککڑی ہے، اے تاں یعنی بن ککڑ۔ ادھر وی ککڑ ہن۔ جوڑا ککڑیاں دوئے۔ اے کیاں پٹی سٹے نے؟ واہ جی واہ۔ اے نواں سیٹ بن گیا جی بلال واسطے، پاپے اس کی بک کری اڑیا۔ میکی جیڑی سمجھ آسی، میں تو وہی بس ہن کیا کراں۔ بلال نے دو موٹر سائیکل کھلتے ہوئے، بکریاں تکی سکنے ہو، ول رکھیاں بس ماشاءاللہ۔ اچھا گرمی لگی ہوئی بکریاں کی، تو ہن شام نا ٹائم آ، تو ہن یعنی کہ سینے نا بکریاں نا ڈکنے نا ٹائم آ۔ اج اپر آئے ویسے پاپے نے مکان بنے۔ ساری کھلی، ساری۔ اے اپنے موڑے نا ویو ہے جی۔ تکی سکنے سارا اپنا دو چار گھنٹے رہن دے یار، اپر آئی اوڑ۔ او ساڑی مسجد ہے مرحلے آلی۔ مسجد نال حاجی نی کوٹھی۔ اے اپر کوٹھیاں تے اے بڑے پاپا بیٹھے ہوئے ادھر۔ ہاں جی۔ دھپ لوانے پیو۔ او یار، دھپ کیا لوانا ہے، بلے بلے ڈھائی جاندا رہیا پروں۔ ادھر دین لگنا پیا۔ میکی ڈر لگنا اپنے جانے بڑیاں کولوں۔ ہاں، گولیاں نہ ماری انہاں نوں۔ آلا۔ ہاں۔ کیڑیاں پیراسیٹامول ہی مارنے ہوسن۔ یہ کھانے والے کوئی ہور ہے؟ اچھا۔ اے ماما اے، اے ماڑے ساہورے۔ او اللہ، ماشاءاللہ۔ تہاڑے سسر ہن؟ نہ، نہ، اے زنانی ہوئے نے ماما۔ اچھا، اچھا، اچھا۔ سسر ہی ہوئے نا پھر؟ ہاں، سسر۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ کیا حال ہے جی تساں نا، ٹھیک ہو؟ کیا ناں ہے تساں نا؟ محمد صدیق۔ ماشاءاللہ۔ کیڑی جگہ تو شادی کیتی سی تو؟ سرساوا۔ سرساوا پنجیڑا؟ سرساوا پنجیڑا اگے۔ بجھیا ہویا ناں تے آ گیا ناں۔ نصیر صحیح بجھیا۔ ہاں۔ ہاں، تے ناصر۔ ٹھیک ہے پاپا، الحمدللہ۔ اج دعوت جی ہے اتھا۔ نکا جاسی نا، چاچے مجید نا، مبین۔ اللہ، اللہ، اللہ۔ تو اتھا اج آخری، آخری افطاری، تے اجے راتی میشا کا نکلسی۔ چلو، اللہ خیر۔ تساں سناؤ، صحت ٹھیک ہے ہن؟ نہیں، درد اتھوں چاڑھیا نے لپڑی تے ہی۔ اچھا، پتر ٹھیک سے ادھر آ، اس پاس آؤ۔ اور؟ ٹھیک نہ پیا۔ شاباش، ٹھیک ہے، الحمدللہ، خیر ہی میری۔ اچھی تکو۔ ٹھیک ہے۔ اے راہ بچسی جی، تے اگے سارا راہ ہی ہے سمجھو، ادھر کچھ بننا تے نہیں نا ہن۔ اے راہ وے کھلا ہوئی جاسی، پھر اے ٹینکی پٹن ہوسی، بوٹا کپن جاسی۔ فی الحال تو موٹر سائیکل ہی جاسی نا، کیڑا گڈی جانی بن۔ کیا خیال ہے؟ گڈی تو کونی جانی جا بن؟ گڈی کونی جانی۔ گڈی نے چلو راہ بنایا نے تے پھر ٹرالیاں اشریاں۔ ٹھیک ہے۔ پہنچی ہیں جی چاچے مجید، چاچے یاسین ہوراں نے گھر میں مسے مسے۔ اے آدھا کھانا دینے دیاں گڈیاں دو کھلتیاں وا، اس کا مطلب ہے کہ زیادہ بندے ہوسن۔ موٹر سائیکل اپنا پارک کیتا، افطاری کی رہ گئی کوئی منٹ۔ منی کھلتا وا مڑا سنگی، پاپے نے اپنا نکا مڑا۔ ماشاءاللہ، فضل بھی لے آئی گئے اتھے ہی۔ دلیر جیبی۔ ساری عوام ماڑے تو بعد ہی آئی جی، میں صحیح ٹائم پر آیا، اس کا مطلب ہے۔ میں سوچیا میں لیٹ ہوئی گیا، سارے اگے آئے ہوئے۔ موٹر سائیکل پر تک گڈیاں کھلتیاں وا۔ پہلوان بھی لگے سنے۔ وقاص لگا وا، افطاری ہون لگی ساڑی، کوئی منٹ رہ گئے، کتنے منٹ رہ گئے؟ منٹ رہ گئے جی۔ بھائی، 20، مطلب 2 منٹ رہنے، 5 منٹ رہنے۔ 5 منٹ رہ گئے جی۔ اس طرح میں کیمرہ پھیری گھنا ایک باری۔ افطاری نا ماڑا سامان ہی ہے۔ انہیں چ کھان کچھ بھی نہیں ہونا۔ صحیح جیڑی گل ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ صحت؟ ادھر منی بیٹھا ہوا ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ دعا۔ یہ ساڑے پاپے حنیف لمڑے لے رمبو آیا جی۔ تکی سکنے بال کری رہے۔ ہمیشہ کا بھوک گھٹ ماڑے بلا کے چاہے ہیں۔ پرانے چاہے اس باری کوئی نہیں۔ پھر لبڑا نے۔ سنوکرا پر کدا نہیں تکیا۔ پھر جانے ہونے دیہاڑی کوئی نہیں؟ دیہاڑی ہونے بندہ ہمیشہ کیا۔ وتقضي لنا بها جميع الحاجات، حاجات الدين والدنيا والآخرة، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات. وآتنا غفرانك ربنا وإليك المصير. أنت ولينا في الدنيا والآخرة، توفنا مسلمين والحقنا بالصالحين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين، آمين. الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد. جا رہے ہیں، یا رب العالمین، اپنی امان، اپنی حفاظت میں فرما۔ ان کے جتنے تعلق دار رشتہ دار بیرون ملک میں، یا رب العالمین، اپنی امان، اپنی حفاظت میں فرمانا۔ آمین۔ بخیر و عافیت کے ساتھ وطن میں واپس فرمانا۔ یا السلام علیکم۔ لگی کی ڈیوٹی؟ ہاں، ہاں۔ نانا ابو نی۔ کیا کر گیا ہے؟ ہن او کھاساں پیساں سا ہن ذرا۔ نمازاں پڑھساں۔ اے ماڑی بھین ہے نکی جی، مطلب۔ ماشاءاللہ، زبردست قسم ہے۔ زبردست ہے گیا، ماشاءاللہ۔ ہاں جی پہلوان جی، سناؤ۔ صحت طبیعت؟ روزے کس طرح جائی رہے؟ روزے فرسٹ کلاس جائی رہے۔ 27 بنی، 26، 27 بنی۔ 27۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پہلوان جی، انہیں جنے تعارف کون کرانے، جنے تو کتھوں ہیں دو؟ کہڑی جگہ تو بھائی جی تساں؟ اے بھائی موڑا کنیال سے، میں سچانی سے۔ موڑا کنیال۔ بھائی میں نہیں تکیا۔ تساں سچانی تو؟ جی، جی، سچانی سے۔ ماشاءاللہ۔ سچانی جیڑی ہے تک راہ چ اچھنی سارے ڈڈیال جاؤ دا۔ جی، جی، بالکل۔ ہیلو۔ بھوک لگی ہوئی تو کی کھانے بھی زیادہ کھانے زیادہ۔ کھانا شروع ہو گیا جی، نماز پڑھی تے۔ راجہ صاحب، ایک گل سانوں پچھنی بھلی گیا۔ جی جناب۔ اے جڑے ساڑے حافظ صاحب نے، انہاں نا تعارف کو نہیں کرایا نے، کیڑی جگہ جناب، تو؟ ساڑے بٹلی موڑا امام صاحب ہیں، خطیب صاحب ہیں جناب۔ بٹلی موڑا؟ بٹلی موڑا۔ جلا موڑ۔ ماں جلا موڑ، جی۔ بڑی مسجد جڑی ہے۔ اتھے امام ہیں جناب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جمعہ کیڑی جگہ نے؟ جی؟ پچھے۔ عباس پور۔ عباس پور۔ عباس پور ضلع پونچھ۔ جی۔ بانڈی عباس پور۔ جی، بانڈی عباس پور۔ اللہ ریجی کول جڑا آ۔ اتھے کہ اللہ ریجی بھی ہے نا۔ ہن سے اتھے ماڑے سکے نے، ماڑے دادکے اتھوں آئے وے، پردادے اتھوں آئے وے، میں اتھے نہیں ہاں۔ ماشاءاللہ۔ بانڈی عباس پور بھی پتہ ہے جگہ، میں ناں وچ اچھنا ساڑے، جلا جانے نا گھر وچ ناں اچھنا ضرور۔ سرکار۔ گھوڑے بنو باہر۔ ہیں جی؟ گھوڑا میں نال رکھیا، دبائی کنے سارا۔ اے بھئی گل چنگی تے نہیں نا۔ بندہ پچھی تو نا۔ کون یہ کھا دینے؟ میں تھوڑے ٹیبل نے بندہ سا۔ شاہ جی کیڑی جگہ نے ہو؟ جوان کھائی رہے جی، سوری جی، افطاری کری رہے تو ہن جڑا نا بریانی تھوڑی تھوڑی باہر چونڈی چونڈی۔ ہاں جی، بادشاہ جی کھادا نے کچھ؟ بالکل جناب۔ ہن اساں اجازت ہے۔ میں نا میں جاؤں یرا تراویح پر پہنچساں، ٹائم ہونا پیا۔ پہلوان جی جلیا؟ تراویح ٹائم ہوئی گیا بلکہ سوا ہوئی گیا۔ نہ مسجد۔ اچھا جی، ایک فوٹو اسی سارے گروپ۔ فوٹو سیکشن۔ آ جاؤ، آ جاؤ۔ ماڑے ماموں مشتاق۔ سچانی تو۔ مدرسہ۔ ایڈووکیٹ۔ موڑا کنیال۔ ایڈووکیٹ عدنان جمیل۔ عدنان جمیل، موڑا کنیال جی۔ ایڈووکیٹ۔ انہاں دو جنے کی میں نہ سا جاننا سی، ہائی کورٹ نے ایڈووکیٹ۔ باقی چترو نا ہی مال ہے، سارو تکنے مال۔ نہیں جی، باہر نے بندے ہی۔ قاضی جی، ادھر میں سا تھا، ہن سا باہر ہوئی گیا نا، پچھے آئی گیا۔ اے جوان پوٹھے نے جی۔ پوٹھا شیر نے تساں؟ موری سو۔ موری سو۔ ماشاءاللہ۔ تساں ناں کیا؟ محمد طالب۔ محمد طالب۔ اے ٹپی دا جوان نہیں پچھان ہونا، پتہ نہیں کون ہے۔ اے ساڑے راجہ رہے جی، جنہاں سے کھانا کھوالیا، ماشاءاللہ۔ بریانی چنگی سی۔ تھینک یو جی۔ نعمان پتہ نہیں کیاں سنا پیا۔ تھوڑا جہا فرق ہے سہیل نال۔ چارہ کیاں باہر رکھا ہوا ہے؟ چارہ کیاں باہر رکھا ہوا؟ میں ادھر پھری دا سنا لگا، چارہ کو۔ یہ ٹکر مار گئے کہ بڑی۔ تساں ناں کیا جی؟ سفیان۔ سفیان۔ اس پچھلے راجے نے کیا لگنے ہو جڑا ادھر کھلتا ہوا؟ پانجا۔ اس نا؟ پانجا۔ ایک اور، ایک اور ہو گزرے۔ تکو، اے وی ساڑے راجہ جی۔ راجہ امجد۔ امجد صاحب۔ امجد خان۔ نہ، نہ، راجہ امجد۔ راجہ امجد خان۔ اے میں پہنچی ہاں جی امجد نے ہوٹل پر۔ روزہ بھی کھولیا۔ میں تے نہیں پیا کہ میں پہلے امجد نہیں بنایا۔ پہلے شروع تو ہونی امجد پر ہمیشہ۔ دو جوان ادھر بیٹھے ہوئے، چاہ پینا پیا، ایک ہے انصر۔ انہاں نی مسجد اج میں نہ پہنچی سکیا، ساریاں امجد۔ او انصر۔ نہ پکا۔ میں حمزہ کی امجد آخنا مار گیا، قسم ہے۔ ادھر جوان پہنچی ہے، چاہ شاہ پینے پہ۔ یہ ہن جاسن تراویحاں پڑھنے واسطے، کوئی جاسن تے کچھ نہیں جانے۔ بھا فیس گھنٹے تے بیٹھا ہوا۔ مولوی حمزہ ساڑا بیٹھا ہوا ہے۔ اے نال مستفیض نی نکی بیٹھی ہوئی۔ وہ ہمیشہ کیا کر لے۔ ادھر حافظ بیٹھے ہوئے، دسنے کونی۔ اے دا حافظ سارے بیٹھے ہوئے۔ حافظ عظیم صاحب۔ سارے جنے چاہ پی، تے وہ جاسن تراویحاں پر۔ ادھر تراویحاں پر جاسن، تراویحاں پر۔ یہ کیا کرنی ہے؟ پونے نال کھیلنی پئی ہے۔ حمزہ سنا، صحت پاک۔ ہاں جی ویورز، اج نا ولاگ وی تساں تکیا ہوسی، تے امید کرنا ہے کہ تساں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا نا تے پلیز لائک وی کریا تے شیئر وی کریا تے نال جیڑا کوئی نواں آیا سبسکرائب وی کریا۔ تے ہن ٹائم ہوئی گیا جی جناب رات نے 9:15۔ تے میں ہن نماز شاز پڑھی آیا تے ہن میں آدھا فروٹ چاٹ کھان لگا آں آخری آخری۔ تے پھر سیساں جناب تکنے ہوسو کہ میں نائٹی شائٹی لائی گھندی، یعنی کہ سینے آلے کپڑے لائے ہوئے۔ تے میکی دیو ہن اجازت، کل ملساں انشاءاللہ بشرط زندگی ایک نویں ولاگ نال۔ دعاواں چ میکی یاد رکھے تے اپنا بہت بہت خیال رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔